تکبیر۔ کجھ احباب، چند احباب اکھیں کھولو، نعرۂ تکبیر۔ کجھ احباب میکوں لڳدے چپ دا روزہ رکھی ٻیٹھن۔ روزے دارو، اللہ نبی دے پیارو، ذکر مصطفیٰ جاری ہے، اللہ دا نام بلند کر تے روزہ افطار کر گھنو۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ چادرے کنوں ہتھ کڈھ تے نعرۂ رسالت، ہتھاں کوں چا تے نعرۂ رسالت، سینے دی طاقت لا تے نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ، تاجدار ختم نبوت۔ ݙو واری آکھݨا ہے، زندہ باد، زندہ باد۔ الحمدللہ، اساݙا عقیدہ ہے کہ اساݙے نبی ہی آخری نبی ہن۔ اساݙے نبی دی حدیث مبارکہ، لا نبی بعدی، انا خاتم النبیین۔ میں ہی آخری نبی ہاں، میں بعد کوئی نبی کینی۔ جنہاں عقیدہ ہے، ݙوہیں ہتھاں کوں چا تے پرچار کرو نا ذرا، ݙوہیں ہتھاں کوں ٻاہر کڈھو چادراں کنوں، سینے دی طاقت لا تے۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ اے کوئی سیاسی نعرہ کینی، ایم این اے، ایم پی اے دا نعرہ کینی۔ لبیک یا رسول اللہ دا مطلب ہے، یا رسول اللہ میں حاضر۔ میݙے آقا درخت کوں سݙن تاں درخت دیاں پاڑیں سمیت پٹی آندے تے حضور دی بارگاہ آ تے جھک ویندے، آکھیندے، لبیک یا رسول اللہ۔ ٹھیک ہے، میݙے آقا ابو جہل دی مٹھی اچ پتھر ہوون تے میݙے آقا فرمیندن، ابو جہل، توں آکھیندیں میں ݙساں یا اے پتھر ݙسن، کیا ہوں اساں؟ میݙے آقا پتھر مبارک جو حکم ݙیندن، پتھر اپݨے ابو جہل دی مٹھی اچ آکھیندے، لبیک یا رسول اللہ۔ ٹھیک ہے، اے صحابہ کرام دا نعرہ ہے، کوئی ایم این اے، ایم پی اے دا نعرہ کینی۔ گھبراوݨا کینی، پریشان نہیں تھیوݨا۔ نبی دا نام بلند کرݨا، جیں نبی دا کلمہ پڑھدوں، اوں نبی دا نام بلند کرݨا، شرم نہیں کرݨی، ہتھاں کوں چا تے سینے دی طاقت لا تے۔ تاجدار ختم نبوت، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، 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 لبیک۔ کیمرے والے بھائی، آپ نے نا کیمرے کی آنکھ میں ایک کیمرہ لگا ہوا ہے، فرشتے ہماری ریکارڈنگ کر رہے ہیں۔ اب کیمرے والے بھائی نے آپ لوگوں کے اٹھے ہوئے ہاتھ، چادروں سے نکلے ہوئے ہاتھ اور آپ لوگوں کی سینے کی طاقت اور پوری آواز کی قربان کرتے ہوئے آپ لوگوں کی آواز اور ہاتھوں کو کیچ کرنے میں آپ کیمرے والے بھائی میری مدد کریں گے۔ دونوں ہاتھوں کو نبی کے نام پہ قربان کر کے، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، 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 لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ اللہ پاک تہاݙا ذوق سلامت رکھے۔ متاں کہیں صورت وچ مل پویں، متاں کہیں صورت وچ مل پویں، ایہو خیال جو آئے ودے پلدے ہیں۔ متاں کہیں صورت وچ مل پویں، ایہو خیال جو آئے ودے پلدے ہیں۔ کݙاں ایں در تے، کݙاں اوں در تے، ہر در کھڑکائے ودے پلدے ہیں۔ متاں کہیں صورت وچ مل پویں، ایہو خیال جو آئے ودے پلدے ہیں۔ کݙاں ایں در تے، کݙاں اوں در تے، ہر در کھڑکائے ودے پلدے ہیں۔ کہیں خیر چا پائی کشکول دے وچ، تے کہیں جھڑک الائے ودے پلدے ہیں۔ دل نور پلݨ کوئی پیشہ نہیں، تہاݙے عشق پنائے ودے پلدے ہیں۔ میں سید محمد عامر شاہ صاحب کوں التماس کرساں، آپ سٹیج تے تشریف گھن آؤ، ذیشان بھائی تساں سٹیج تے۔ دل نور پلݨ کوئی پیشہ نہیں، تہاݙے عشق پنائے ودے پلدے ہیں۔ اور خواجہ محمد یار فریدی سئیں، آپ کیا آکھیندن کہ محمد محمد پکیندیاں گزر ڳئی۔ اچھا، میں فارسی دا شعر پڑھا ہے نا، توجہ سٹیج دی جانب۔ میں فارسی دا شعر پڑھا ہے، تساں سبحان اللہ نہ الاؤ ہے، کوئی ݙکھ، کوئی تکلیف کینا تھیوے ہے۔ انگریزی دے وچ قبلہ چاچا حضور بخش صاحب، انگریزی دا شعر پڑھا ہے، تساں سبحان اللہ نہ الاؤ، میکوں ݙکھ کینا لڳے ہے۔ میں سمجھا تہاکوں سمجھ نہیں لڳی، لیکن میں شعر پڑھدا پیا سرائیکی، سرائیکی دھرتی دے بادشاہ، خواجہ خواجگان، سلطان العاشقین، خواجہ غلام فرید رحمت اللہ تعالیٰ علیہ دے مرید دا، خواجہ محمد یار فریدی، آپ کیا لکھیندن کہ محمد محمد پکیندے گزر ڳئی، احد نال احمد ملیندے گزر۔ جتنی عوام ہے، جتنے احباب ٻیٹھے اتنی آواز کائنی۔ چلو میں اڳلے مصرعے تے تہاݙی سبحان اللہ دی آواز سݨنا چاہنداں کہ محمد محمد پکیندے گزر ڳئی، احد نال احمد ملیندے گزر ڳئی۔ حلیمہ دی ݙاچی دا کر کے تصور، حلیمہ دی ݙاچی دا کر کے تصور، کھرے ݙاچیاں دے چمیندے گزر ڳئی۔ حلیمہ دی ݙاچی دا کر کے تصور، کھرے ݙاچیاں دے چمیندے گزر ڳئی۔ اسامہ بھائی، ہیں توں وی بڑا قیمتی جملہ، ہیں توں وی قیمتی جملہ کہ خدا کوں ݙٹھوسے محمد دے اولے۔ خدا کوں ݙٹھوسے محمد دے اولے، خدا کوں ݙٹھوسے محمد دے اولے، محمد کوں ݙیہدے ݙکھیندے گزر ڳئی، احد نال احمد ملیندے گزر ڳئی۔ اور خواجہ محمد یار فریدی سئیں کیا لکھیندن کہ میں اپݨی حیاتی توں قربان تھیواں، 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 خدا کوں محمد سݙیندے گزر ڳئی۔ خدا کوں محمد سݙیندے گزر ڳئی، احد نال احمد ملیندے گزر ڳئی۔ اور آپ لکھدن کہ اساں نال سانول الیسو کہ کائنا؟ تساں وی سبحان اللہ سݨیسو کہ کائنا؟ اچی آواز وچ آکھو سبحان اللہ۔ اساں نال سانول الیسو کہ کائنا، اوہے قول اڳلے پلیسو کہ کائنا؟ تہاݙی سݙیجاں تے در در مریجاں، تہاݙی سݙیجاں تے در در مریجاں، کتی کوں پکڑ ٻدھ ٻلہیسو کہ کائنا؟ اساں نال سانول الیسو کہ کائنا؟ اور خواجہ محمد یار فریدی سئیں ہوا کوں پیغام ݙیندے پن کہ ساݙے مرشد کریم دے در تے ونڄ تے پیغام کیا ݙیوݨا ہے؟ صبا کوٹ مٹھݨ دے پیریں کوں آکھیں، صبا کوٹ مٹھݨ دے پیریں کوں آکھیں، ہیں بلبل کوں خود گل بݨیسو کہ کائنا؟ اساں نال سانول الیسو کہ کائنا؟